نگر، پاپ نگر. بالاچ خان جو ڀاء ضرور آهيان شيردل، پر بالاچ خان منهنجي هام جو ٺار ناهي. شيردل مان توکي ائين نٿو چوان ته بالاچ خان مون کي ماري ڏئي، پر صرف ايترو ڪم ڪر ته رڳو گورام خان جي خبر چار پئي ته ڪٿي آهي. گورام قيد ۾ آ ته پوء پنهنجي قيد خاني ۾ پنهنجي ئي قيديء جي خبر پاڻ لهو نه. شيردل مان پنهنجو ڳوٺ ڇڏي آيو آهيان. بالاچ خان مون کي تنگ ڪيو آ. ۽ ٻي ڳالهه وقت آيو نه ته بالاچ خان سان جنگ به ڪندس. پر پهريان ادا گورام خان جي خبر پئي. وڏيرا! مان چوانء ٿو واپس موٽي وڃ. ڇو ته شيردل تنهنجي ڪا به مدد ڪونه ڪندو. شيردل ڀلي تون منهنجي مدد نه ڪر، پر ظالم وڏيرو چئي مون کي مهڻا نه ڏي. منهنجي سوچ انهن ظالمن وڏيرن وانگي ناهي. جيڪڏهن مان انهن وڏيرن جيان هجان ها نه ته منهنجو به قيد خانو هجي ها. هن ڳوٺ ۽ تر جا ماڻهو مون وٽ قيد هجن ها. پر مان انهن وڏيرن مان ناهيان شردل. تنهنجي ڀاء بالاچ منهنجي دل تي ايترا ته زخم رسايا آهن جو سچ ٻڌايائين نه ته هاڻي رڳو بالاچ ته ڇا پر هن ڌرتيء جي هر وڏيري کان مون کي نفرت ٿي وئي آ. بالاچ خان تنهنجي دل رنجائي آهي پر منهنجي هانء تي به زهر ڀريل آهي شيردل. جيڪڏهن تنهنجي سوچ بالاچ جهڙي ناهي ته پوء تنهنجو حڪم شير دل جي اکين تي. مان ڪوشش ڪندس ته اهو گهرام خان ڪهڙي حال ۾ آ. پر جيڪڏهن بالاچ خان وانگر تون به اسان جو دشمن ٿي پئين نه ته پوء بالاچ وانگر توسان به جهيڙو هوندو. اهو توکي وقت ٻڌائيندو شيردل ته شاهنواز ڪهڙي سوچ جو مالڪ آهي. بالاچ خان توهان سان گڏ مون کي به تڙپايو آهي ۽ اهڙي بگهڙ سان شاهنواز خان ڪڏهن به ٺاهه نٿو ڪري سگهي. اهڙي بگهڙ سان شيردل شاهنواز جو ٺاهه ڪڏهن به ڪونه ٿيندو. ته پوء توسان شيردل جو آخري ساهه تائين ساٿ رهندو. ڇو ته شيردل جي سيني ۾. شينهن جي دل آ شينهن جي. اڙي بي ولو مس مس ته تون مليو آن. ٽي چڪر تنهنجي گهر آيو پر تون اتي به نه مليو آن. ممو چريس توڏي نياپو به موڪليوسي. اڙي تون اسان ڪو لوائيندو ٿو وڃين. نيٺ وڪڙ ۾ اچي وئين نه. جلدي ڪر اسان کي وياج سميت مور جا پئسا ڏي. نه ته توکي مان نه ڇڏيندس. ادا، ادا توهان جا بلڪل مون ڏي پئسا آهن. مان ته ڇا منهنجو قبر وارو پيء به توهان کي ڏيندو ادا. اهي پئسا ڪڏهن ملندا؟ تون ته ڪوڙ ڳالهائيندو آهين. اسان ٻنهي سان تون ٺڳي ٿو ڪرين. اسان توکي ٺڳي ڪرڻ نه ڏينداسين. ادا، ادا مان توهان کي قرض ڏيڻ جي لاء ڪڪڙن جو ميل رکيو. توهان جي ڦٽل قسمت، منهنجو مطلب آهي ته منهنجي ڦٽل قسمت، اهو ميل به مان هارايو. رهندو مان قرضائي ٿي ويم. اصل قرضن ۾ مان صفا ڪارو لڳو پيو آهيان، تئي جو هو پاسو. جيئن ئي مون کي پئسا مليا، سڀ کان پهريان توهان جو قرض لاهيندس، هٿ ٻڌي ڪري ابا. اسان جا پئسا هتي ئي ڏي نه ته لٺين سان توکي ڊاهينداسين. اڙي اسان ٻنهين کان تون ڪاڏي ڀڄندين؟ ادا لٺين جو وسڪارو منهنجي مٿان نه ڪجو. توهان کي ته خبر آهي مان دل جو ڏاڍو ڪمزور آهيان، مان کي شگر به آهي. ٻيو ته منهنجي گهر واري کي گهر ۾ هر هر دورا ٿا پون. ٻيلي ائين نه ڪيو. مان توهان کي ڇا ٻڌايان ادا، رات 3 بجي پاڙي وارن جو در کڙڪائي مان 5000 اوڌارا وٺي پنهنجي گهر واري کي جيڪب آباد اسپتال کڻي ويم. اهي 5000 اتي ئي پورا ٿي ويا. توهان کي ته خبر آهي دوائون ڪيڏيون مهانگيون آهن. ميڊيڪل وارا به ظالم لڳا پيا آهن. مان ڇا ڪيان ڀاء؟ ادا توهان کي ته خبر آهي ڪيڏي مهنگائي آهي. 5000 منهنجا دوا ۾ پورا ٿي ويا ادا. ايتري مهنگائي وڌي وئي آهي. چرواجا اڪولا ولو تون هتي بيٺو آهين، اتي توهاري گهر واري کي دورا پئجي ويا آهن، سڄو پاڙو ڪٺي ٿيو آ، سڄو پاڙو ڪٺي ٿيو آ. وڃ تڪڙو گهر، نه ته تنهنجي زال الله کي پياري ٿي ويندي. چريو آهيان، هي عقل آ. ادا، ادا ٻڌو پنهنجي ڪنن سان، هي چريو ڪڏهن به ڪوڙ ناهي هڻندو. جيڪڏهن اڃا به يقين نه ٿو ته منهنجي گهر هلي ڏسو، مان ڪوڙ نه ٿو هڻان ادا. ادا. ادا توهان ڏسو ٿا ٻڌو ٿا ڪيئن ٿو منهنجو گهر برباد ٿئي. هاڻي مان ٻيا پئسا ڪاڏو وڃان جو توهان کي به ڏيان ۽ پنهنجي گهر واري کي به بچايان. منهنجي گهر واري مري ويندي ادا مري ويندي. مان ڪيڏو بدنصيب مڙس آهيان جو مون وٽ پئسا نه آهن ته پنهنجي زال جي زندگي بچايان. ڪير ڏيندو مون کي ٻيا 5000؟ ته مان پنهنجي پياري گهر واري جي زندگي بچايان. مري ويندي منهنجي زال ممو مري ويندي. ڪوئي به مان سان چڱائي نه ڪندو. ولو توکي 5000 ڏيون ٿا پر ڏيندين ڪڏهن؟ مان توکان دستاويز تي لکائي وٺندس. ادا جيسيتائين توهان دستاويز کڻي ايندؤ تيسيتائين منهنجي گهر واري الله کي پياري ٿي ويندي ادا پياري ٿي ويندي. هي وٺ پئسا، ڏجانء ٽائيم تي. وڏي مهرباني ادا توهان جي، الله سائين توهان کي وڌائيندو. جيئن منهنجا حالات صحيح ٿي ويا ته مان توهان کي پنهنجا پئسا موٽائي ڏيندم ادا، توهان جي وڏي مهرباني. هل ممو هلون. چريو آهيان. اي عقل آ. لوسين کي ڦريوسين چپ ڪر. ادا وڏي مهرباني ادا. آهين ته منهنجو سرتاج، پر وري به امان يا ادا ملار ڏسي وتو ته پوء؟ ملار کي ته گهر جي ماني به نصيب ناهي ٿيندي. باقي چاچي، چاچي چار گهر گهمي پوء گهر ايندي. تون پريشان نه ٿي. سوا گهڙي سڪ پوري ڪرڻ ڏي مارل. ادا تون به صحيح ٿو چئين. سڄي سنڌ سورن ۾ آهي. ڪهڙيون ويهي پچارون ڪيون. ادا وري به هي اباڻا ڪک ڀلا آهن. روشن قهاريء جي ڪوٽ ۾ آهي ادا. اباڻا ڪک ڪونه ٿا وڻن. نورل، هاڻي مون کي هتي ناهي رهڻو ادا. پاپ نگر، پاپ نگر. پاپ نگر، پاپ نگر. هٿ ڇڏ سارنگ، ٻاهران ڪوئي اچي نه وڃي ۽ ٿي نه پوي خواري. سوٽ، منهنجو توسان اهڙو رشتو ٿيل آهي جو ڪا به خواري ڪانه ٿيندي. آهين ته منهنجو سرتاج، پر وري به امان يا ادا ملار ڏسي وتو ته پوء؟ ملار کي ته گهر جي ماني به نصيب ناهي ٿيندي. باقي چاچي، چاچي چار گهر گهمي پوء گهر ايندي. تون پريشان نه ٿي. سوا گهڙي سڪ پوري ڪرڻ ڏي مارل. سوٽ، بابا تنهنجو انتظار ڪندو هوندو. منهنجي ٻانهن ڇڏي ته مان گهر جو ڪم ڪار ڪري وٺان. صفا ڪا سنگدل آهين. سڄو ڏينهن گهر جي ڪمن ۾ پوري آهين. منهنجي لاء توکي ٽيم ئي ڪونهي. سڄي حياتي سارنگ لاء آهي. تون مون کي سنگدل ٿو سڏين سوٽ. چوين ته تو لاء مري وڃان. اها به ته تنهنجي سنگدلي آهي مارل. منهنجي اڳيان مرڻ جي ڳالهه ٿي ڪرين. توکي خبر آهي نه ته مان توکان سواء جي ڪونه سگهندس، تڏهن ٿي اها ڳالهه ڪرين. ته پوء سنگدل ڇو ٿو سڏين سوٽ؟ آئنده مون کي اهڙا لقب نه ڏجانء، جيڪي بي وفا سان نسبت رکندا هجن. هاڻي وڃ، دير ٿي ويندئي. ٺيڪ آ، وڃان ٿو، پر مارل، ڪاوڙ ڇڏ نه، پوء ويندس. مون کي ڪاوڙ ناهي، تون وڃ. چڱو هاڻي مان هلان ٿو، ته ملهار به آيو آ. تون جيڪڏهن چئين ته مان گهر ڇڏي وڃان، تون ويهه هتي. منهنجي اچڻ سان گهر ٿو ڇڏي وڃين؟ مان پهريان ئي ٻاهر وڃان پيو. ڀلا توکي ڏسي مان گهر ڇو ڇڏيندس؟ تون اهڙو ڇو ٿو سوچين؟ سڀ خبر آ مون کي، جيڪا تنهنجي دل ٺريل آ، پر تنهنجي مجبوري آ جو تون مون کي برداشت ٿو ڪرين. ادا، هي توهان ڇا پيا چئو؟ ڇا ٿي ويو آهي توهان کي؟ چريو ٿي ويو آن، مٿي تي سڱ ڦٽي آيا آهن، ڏسين ڪونه ٿي؟ ملهار، مون کي خبر ناهي ته توکي مون کان ڪهڙي نفرت آهي. چئين ته ڀلا مان هي گهر ڇڏي وڃان، پوء تون راضي ٿيندين؟ ائين ته ڪندين نه، ڇو ته تون ڪمائيندو آن ۽ اسان کائيندا آهون. ملهار نه ٿو ڪمائي، ان جو مطلب اهو ناهي جو مان ڪم نه ٿو ڪري سگهان. مارل، مان وڃان ٿو. ملهار کي تون سمجهاء. مون بس ڪئي. مان هاڻي هلان ٿو. سمجهان ٿو مان سمجهان. چريو ناهيان. رجب، ڳوٺ ڇڏي وڃڻ جي ڳالهه نه ڪر. ادا جيڪڏهن اها ڳالهه بالاچ خان تائين پهتي نه ته وري هو توکي ٻيهر سان قيد ڪري ڇڏيندو. اهڙي زندگي ڪهڙي ڪم جي ادا، جيڪا روشن لاء روز مري ٿي ۽ روز جيئي ٿي. ان کان ته ڀلو هو ته پٽ سان جيڪر قيد ۾ هجان ها. ها ادا مٺل، هتي ڪافي سالن کان ساهه تن سار ڪونه لٿي آهي. هتي ڪا به اميد نظر ڪانه ٿي اچي. اڃا به ويهي وقت وڃايون. ها ادا، سڄو ملڪ سورن ۾ آهي. ڳوٺ ۾ به ته اڻ هوندا، غربت وارو وقت هو. شهر ۾ هوندي سوندي به ماڻهو پنڻ تي مجبور آهن. پوء انهن جي ڪنهن سار لڌي آهي ڇا؟ ادا تون به صحيح ٿو چئين. سڄي سنڌ سورن ۾ آهي. ڪهڙيون ويهي پچارون ڪريون. ادا وري به هي اباڻا ڪک ڀلا آهن. روشن ڪهاڙيء جي ڪوٽ ۾ آهي ادا. اباڻا ڪک ڪونه ٿا وڻن. نورل، هاڻي مون کي هتي ناهي رهڻو ادا. سردار سڄي ڳوٺ کي ساڙي ڇڏيندو ادا رجب. مان ته ان جي نظر جو نشانو ٿيندس. ادا رجب، منهنجي ضمانت تي توکي بالاچ خان آزاد ٿيو. اسان رجب، صحيح ٿو چئي چاچو مٺل. ڪاڪو مٺل، سردار جي نفرتن جي ور چڙهي ويندو چاچا رجب. سارنگ، سڀ ڳوٺ ڇڏي هلون. هتي اسان جا نسل غلام ٿي ويندا پٽ. روز روشن قيد ٿيندا. ڪو به اسان جي سار لهڻ وارو ڪو ناهي. ڄاڻان ٿو ته اسان جو ڳوٺ وس وارن کان وسريل آهي ادا رجب. اهو به ڄاڻان ٿو ته هتي غربت ۽ بک جي ڪري ماڻهو مرن پيا. پوء به ادا رجب اسان جو الله تي آسرو آهي ته اهو پنهنجي ٻاجهه ضرور ڪندو. گهوري ٻاجهه ٻين جي، ادا ڳوٺ ڪونه ڇڏ. ڪاڪا رجب، رب پاڪ جي رحمت کان نااميد نه ٿي. هي اسان جو ڳوٺ سهڻو آهي. ههڙو ڳوٺ ڇڏي ڪاڏي هلون چاچا؟ پٽ، توهان جي ڳالهه صحيح آهي، پر رجب جي دل جو تر ته سورن ۾ آهي سارنگ. روشن قيد ۾ آهي پٽ، ۽ مان ان سڪل ٿوهر جيان ٿي ويو آهيان. رب خير ڪندو ادا رجب، تون پريشان نه ٿي، تنهنجي دل جو تر الله ڪندو آباد ٿيندو. مشڪل آهي ادا، باقي توهان جي مرضي. ادا مرضي رب پاڪ جي، جنهن جو آسرو ڪيون ويٺا آهيون. توکي اڄ کان پوء پنهنجي هنج ۾ ئي سمهاريندس ۽ توکي لولي به ڏيندس. اما، تون منهنجي مٿي تي هٿ گهمائي مون کي لوري ڏي ته مون کي ننڊ اچي. جڏهن مون کي ننڊ اچي وڃي نه، پوء ڀلي تون مون کي پنهنجي گود مان هٽائي ويهاڻي تي سمهاري ڇڏجانء. مان ڏاڍو ٿڪجي پئي آهيان اما. مون هن کي اهو ڪونه چيو آ ته اسان اڄ رات قيدخاني تي حملو ڪنداسين. جيڪڏهن اسان جي رستا روڪ ٿي نه ته لاشن جا ڍير لڳائي ڇڏينداسين. ٺيڪ آهي. رات روشن کي آزاد ڪرائڻو آهي بالاش خان جي قيد خاني مان. پاپ نگر پاپ نگر. پاپ نگر پاپ نگر. بابل، ڇا ٿيو آ؟ اڄ ڪجهه پريشان پئي لڳين؟ ها مان. ٻڪريون چارڻ جي لاء نه پري وئي هيس، ڇو جو ويجهو گاهه آهي ئي ڪونه. هڪڙو جهنگ جو پنڌ ايترو پري، ٻيو تنهنجي ڪلهي تي ايڏو ڳورو هٿيار، اڃا تون ٿڪبينء نه؟ آئون ته مٿو هڻي هڻي ٿڪجي پئي آهيان، پر توکي اهي ئي ساڳيان ويس، ساڳيو ئي هٿيار. اما، اچ منهنجي ڀرسان تي هئين. ماء توتان صدقي وڃي منهنجي رابيل. اڳتي توکي آئون ڪونه ڇڏيندس. بس پڻهين کي چوان ٿي پاڻهي ڌڻ کي چاريندو. هئي هئي پاڻ کي ڏس ته سهي مٺ ۾ ميڙي کڻڻ جهڙي ٿي وئي آهين. او امان توکي منهنجو قسم. تون نه بابا سان اهڙي وهڙي ڪا به ڳالهه نه ڪجانء. مان بابا جي ڌيء نه بابا جو پٽ آهيان پٽ. ۽ جوان پٽ هوندي بابا ويچارو پوڙهو ڪشالا ڪري هن عمر ۾ ٻڪريون چاري. مان کان اهو برداشت نه ٿيندو امان. اها ته بس وقت جي ٿڪاوٽ آهي نه امان. پاڻهي ختم ٿي ويندي. او منهنجي بهادر ڌيء. تنهنجي اها جيڪا پريشاني آهي نه، منهنجو جيء جهوري ٿي ڇڏي. تون ئي ته منهنجو سهارو آهين، تون ئي ته منهنجي اکين جي روشني آهين. توکي چپ چپ ڏسندي آهيان نه، منهنجو من جهري پوندو آهي. توکي ڪيئن ٻڌايان، منهنجي جيجل ماء مون کي جهنگ جي پنڌ نه، پر وقت جي واڳونء ٿڪايو آهي. بالاچ خان جهڙي پگهڙ هن رابيل کي منجهائي وڌو آهي. نه ته جهنگ ۽ پرن سان ته منهنجي پريت آهي. جيڪڏهن مان امان جي اڳيان پنهنجي حقيقت بيان ڪندس ته گهر کان ٻاهر وڃڻ بند ٿي ويندو. جيڪڏهن ائين ٿيو ته ملهار جي محبت ۾ ته منهنجو دم ئي هليو ويندو. ڇا ڪيان؟ سڀ سوچيندي ستم گر جا ستم روز سهان ٿي. هن بالاچ خان جي اکين ۾ مان بکيو جانور ڏٺو آ. بکيو جانور. رب ڪري ته پنهنجي لڄ بچائي سگهان. صدقو وڃائي رابيل ٿي توکي اڄ کان پوء پنهنجي هنج ۾ ئي سمهاريندس. ۽ توکي لولي به ڏيندس. امان، تون منهنجي مٿي تي هٿ گهمائي مون کي لوري ڏي ته مون کي ننڊ اچي. جڏهن مون کي ننڊ اچي وڃي نه، پوء ڀلي تون مون کي پنهنجي گود مان هٽائي ويهاڻي تي سمهاري ڇڏجانء. مان ڏاڍو ٿڪجي پئي آهيان امان، تون مون کي پنهنجي جهوليء ۾ لوري ڏي. الاهو الاهو آهي هر چمن ۾. الاهو الاهو ڏکن ۾ سکن ۾. الاهو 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 الاهو. ملهار، ڪجهه به ٿي پئي، پر بالاچ جي قيدخاني تي هلان ضرور ڪنداسين. روشن کي آزاد به ڪرائينداسين ۽ شاهنواز جو ڪم به ٿي ويندو. شيردل، ڪڏهن به ڪانون مان هنج پيدا ڪونهن ٿيندا. ۽ نه بالاچ خان جو ڀاء اسان جو سڄڻ ڪڏهن به ڪونه ٿيندو. شيردل، چوندا آهن ته رت دانگي تي به ورندي آهي. ائين نه ٿئي جو شاهنواز خان اسان جي سڄي ڳالهه بالاچ خان کي ٻڌائي ڇڏي. مون هن کي اهو ڪونه چيو آهي ته اسان اڄ رات قيدخاني تي حملو ڪنداسين. جيڪڏهن اسان جي رستا روڪ ٿي نه ته لاشن جا ڍير لڳائي ڇڏينداسين. ٺيڪ آهي. رات روشن کي آزاد ڪرائڻو آهي بالاچ خان جي قيد خاني مان. شيردل، گورام خان جي به خبر پئجي ويندي ته ڪهڙن حالن ۾ آهي. جيڪڏهن توهان اهو پڪو ارادو ڪري ڇڏيو آهي ته پوء هتي به وقت نه وڃايو. اچو ته هلون. رات گڏ ٿينداسين تياريء سان. سڀني وٽ هٿيار هجن. دشمن جي ڇاتيء تي پير رکڻو آ ۽ پوء انهي بالاچ کي خبر پوندي ته شير دل نه جڏهن شينهن واري گجگوڙ ڪندو آ ته دشمنن جا هانء ڦاٽي پوندا آهن. امان، هي ٿانو ماسي وارن جا آهن، ڌوئي ڏيانء ته هنن کي ڏئي اچجانء. مرادا جا ٿانو وري اسان ڌوئون. اهي ٿانو مون کي ڏي ته در تي اڇلي ٿي اچانس. هي وري مرادا جا ٿانو ڌوئيندي. ميران توکي اسان ٿو ڏي ڇو؟ باهه ڪا لڳئي هي تو ڪيو ڇا؟ منهنجي ٿانون کي ائين اڇليو اٿئي. ڏائڻ آئون توکي ڇڏيندس ڇا؟ او امان، امان ماسي کي ڪجهه به نه چئجانء، وري هڪ ٻئي سان ڪاوڙجي ويندؤ. ۽ هو وري ڪهڙو اسان هڪ ٻئي سان ٺريل آهيون، اڄ وري هن منهنجا ٿانء اڇلي ڏنا آهن. ٿانون جي عزت کي تنهنجو اڄ مٿو نه ڦاڙيان ها. امان، تون به ڪا صفا چري آن، مڇرائي ڇڏيئي نه ماسي کي. هاڻي ماسي توکي ست سوريون ٻڌائيندئي. مون کي جي ست سوريون ٻڌائين ته مان به سو سوريون ٻڌائينديسانس. ڏيان ٿي جا مرادان کان. مان ڪا نوڪرياڻي آهيانس جو ٿانو ڌوئي اچي گهر ڏئي وڃانس. ها اڄ ڏس اڄ تماشو اڄ تماشو. بچي وئي آهين اڄ بچي وئي آهين اڄ اهڙو حشر ڪيئي آ جو اهو مٿو ڦاٽل هجئي ها. اي الله جي پير. زور هيس. تون مون کي پڪڙين ڇو ٿي؟ مون کي ڇڏ ته سهي. اهڙي سرهائي اٿئي، جي منهنجو مٿو ڦاٽي ها ته مون وٽ ايترا پئسا هيا جو مان ڪراچي ڏيکاري اچان ها. ترس هاڻي، مان تو تي پهرين فرياد ڪندس. هل ڙي هل، هلي آ ويچاري علاج ڪرائڻ ڪراچي ۾. شڪلڙي ڏٺي اٿئي ها؟ ۽ سرڪاري اسپتال ۾ ته وڃ، اتي ئي ڪانه ٿي پهچي سگهين، هلي آ ويچاري ڪراچي. ها ها، مون ته ڪراچي ڪونه ڏٺي آ، باقي تو ته سائين ڪراچي ڏٺي آ. روز شام صبح اچي وڃي ٿي، بريانيون کائي ٿي اچي ڪراچي جون. آئون پڇائين ٿي منهنجا ٿانو ڇو اڇليئي؟ ڇو اڇليئي ڇتي رن؟ ڇو نه اڇليئي؟ منهنجي ڌيء ٿانو ڌوئي ۽ مان ڪوهه پنڌ جو ڪري اچي توکي ڏئي وڃان، ائين نه؟ اچجانء، وري تون اچجانء هتي ڀاڄي پنڻ جي لاء، توکي ڏينهن جا تارا ڏيکاريندس. ڪونه ايندس تنهنجي گهر ڪونه ايندس، نه تون روز ڪڪڙ مڇيون ٿي چاڙهين، ڪونه کائيندس، تون ئي کائجين. اما، هاڻي بس به ڪر، اچ مون سان سڄو پاڙو کلائيندينء. مان چيو ڇڏ مون کي ته ڇڏ مون کي. وٺي ڪيڏانهن ٿي وڃيس، ڏائڻ کي وٺي ڪيڏانهن ٿي وڃيس. اما! منهنجي ندي، تون ته چپ ڪر. جيڪڏهن مان تنهنجو پٽ نه هجان ها نه ته مان به توکان جهيڙو ڪيان ها. جهيڙو ڪري تون به انهن جي پاسي ڳالهائين ها. تو ساڻ سهيڙي ديڳڙي هڻنديس نه ياد ڪر. ڀلا اها به ڪا ڳالهه آ. ٿانو نه ڌوئي ڏنا اٿئي. پاڙي اوڙي وارا به مٿان کلندو ته ٿانو نه ڌوئڻ تي جهيڙو ٿيو اٿن. ڇو؟ آئون ته ڌوئي ڏيندي آهيانس، پاڻ ڇو ائين اڇلي ڏنا اٿس؟ نڀاڳي ڏائڻ رن. هاڻي هل ائين تون ڌو. ڪير سمجهائي توهان کي، اهو مردن جو ڪم ناهي، دامائن جو ڪم آ. ها، پوء سڄو ڏينهن ٻڪريون چار ۽ ماڻهن سان وڃي جهيڙا ڪر. شرم ڪونهي مرد آهي. پوپري، اهو ڀت جي پاڙ ۾ ڇا ٿي ڪرين؟ ڀت نه ڪرئي، مرين نه ۽ ٿي وڃان مان رنڙ. ولو پوپري به پيرن واري اٿئي، بي پيري ڪونه اٿئي. مان چڱن ڀلن جا ختما کائي پوء مرندس. سٿري ڪونه مرنديسانء ها. ڀلي ختما کائي پوء مرجانء، پر پهريون اهو ته ٻڌاء ته ڀت جي پاڙ ۾ بيهي ڇا پئي ڪرين؟ ڇا وري ڇا پئي ڪيان؟ ماسي مراد ۽ ماسي حاجل جو وڏو جهيڙو پيو هلي، اهو پئي ٻڌان. ها، هاڻي خبر پئي. مان به چوان شاديء کان اڳ ۾ ته سائين سائين ڪندي هئينء، سائين کٽ تي ويهه، سائين هي کاء، سائين چانهه پيتي. اڄ خبر پئي ته سڄو جهيڙو انهي ڀت مان بيهي سکي ٿي، تڏهن مون سان جهيڙا ٿي ڪرين نه ڏائڻ. مان هتان ڪو نه جهيڙو سکيو آ. تون به ته شادي کان پهريان چڱو ڀلو هوندو هئين، ڪمائيندو هئين، گهر جو سمورو خرچ هلائيندو هئين، هاڻي جو نڀاڳو ٿيو آن ته پوء جهيڙو ته ڪندس نه. پوپري ڇو ٿي کٽي کڻئين، ڇو ٿي کٽي کڻئين نڀاڳي، مان سان نه ڦٽاء، نه ته ڏيڍانو کنڊ ڇڏي ڪيوليون ڇڏيندومانء، هيئن پٽي ويندئي، ولو وڃي ته وڃي ڪاڏي، ولو سڄو ئي ويل ۾. هائو سائين. نه گهر ۾ سڪون. پوپري به پيرن واري تئي، بي پيري ڪونه ٿئي، ولو خبر هجئي ها. هٿ آيو تو ڏائڻ مون، ڪاڏي مهڪارو ڪيون، ڳوٺ وڃون ٿا قرض ئي پٽن ٿا، ميل تي وڃون ٿا جواري ڪڍن، گهر ۾ هن جو ٽيڪو، ولو ڪاڏي مهڪارو ڪري، زندگي تباهه ٿي وئي آ اسان جي. چوي ٿي ڇڏ مون کي. امان ڇڏ. اهڙي به ڀيڻ هوندي آ. هي اهڙي ڀيڻ کان وڌيڪ دشمن ڪهڙا هوندا. مون کي ٻڌاء نه سر کڻي مون کي اڇلائين ٿي. لڳي وڃ ته مٿو ڦاٽي پوي منهنجو. بس امان خير آ بس ويهه. بس ڪر ويهه. خير آ وري. تون هن جي پاس ٿي ٻڌي. هي ڀيڻ آ منهنجي. پاپ نگر پاپ نگر.